شكرا سوري وهو نودن سوك هايستي هوي هوي انا لميداك هاي ابا لميداك هاي انتاس ورمسيت كيلو ده سوكي كداي نيكي كما تقال أنت حدك هو دكسه جبان إن ميلا إن هاي اللي ساقدقين إن عنده دسوق قالوا إن قرا طير وقرايا أظن على الملك هم قرفين تابعوا واي بروح نسينا إن أنا كنا يبرق وبرنتي وبرسولو برنقا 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 نسينا وبرنقا زلو نوصل عند وهي مع ال لما حال ورقة نادر أنو نك هذا أفر بيش قوالة بيش هنا نادر مين بتلي كرتيد بيش كرهاتشيس een salaadin iyo gudibey leeday oo u taliya marka ina adeer adigu rayahan taa ka hadashay laakiin sirreerku maxay leeday gudiyey salaadin baan xayay u taliyo een hawshooda ay ka go'da arrinkaana waa ku meel aad ka istaagay maayntii soo la weeraray waa ku baaq soo saaray ee yiri war umada xasuuqa laga daayo dhulkooda looga yimaad Allahu Akbar haye ما تدل الحسوق أي حسوق اللي قد أيو السوق يبي بي أم كلوك راحي وأكون موقف فود على تيستي إمل عد كيستي كرحة سنة ير يوين بقى خاص كراحي وده أنا قم هاي ده ده اللي بده ولي أول يصح السوق أيو أو ماتيا وأقولي جرب عندنا كسيمين تقولي ما عد باني هاي أو يصير صفينا oo maxayday rajiim ka meesh fadhiya oo ugu talagalay inuu maxayday ulbaante ku baabiyo asay yeeshay ilaahay waa suurto gelin waay oo siday doonayeen noqon weeydii oo ilaahay si kale ugu dhigay dhabeenna kuma seexan oo idin jabi oo wixii ku dhacay baa idin ku dhici wixii ku dhacay Soomaaliyo dhan maqraati bay ka ahay jab la midii Soomaali dhexdeeda horona ugu mu dhicin dibna ugu ma dhici doono tan kala tani ee mashruucan habar jaran la sii dhexmariyay maxay ayay la doonayo in dhiriga laga baxo waa ku hadlay gudida war anagu nabad baan isku baaqnay bay ilaahin anagu nabad baan baaqaynaa bay ilaahin waa ki suldaanku soo faystay dhiri anagu garaaj saraheeda buu maaha ee oromaan qabata deegaanka ee karoo ku لمن حيال كودي كاي كعري ولا الكودي لا شيء ويجي رمى نقبا ريسا يجا إرك هو كو دربان كاسنا أرتو كوبي عب دربان كا لجرعان يسا قسم أما الدجال كا بقدر كين الكاس كصاف قوي ما هذا حبرت على دوبك أفريلا تكسع سوسو سوريس يميلوا البتهني حين ويركوين حيود الدجال موي يا تقال ما له ده وابن نقور تعبر على بيش ان المتش وقت نجا بيش خد الله ان قرت غير كانت هاد كل حد قدين ودا انت اجلين موضوع ان بيش انا لو كان هاد اني اني كان مل سعتي بس انت تكون قرت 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 ق
وأنا كنت أقول لك أنا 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 كنت أقول لك hataar bir luqad aad doonaysaa runta u sheegto ninka xaq sala aatay ina qolalka iyagu joogaan ama daaqadaha saaray baa kala qabsada runta looga sheegaa laakiin ninka deemkooda ka saarin ka reerkiin baa shaqo tuu maraa u doonaya in daadugnaad oo magaci garxis ma taqaanaasiito ninka xaq sa sheeganaya dawladu inay labadooda miskirini aduna inta daaqadu soo qabsataa ma taqaanaa duu reer aan meeshii joogina tiisi la faabo ee waa lagu waa qurux badan وين dir aad u bidda badaw halka idinka idin la akaato oo rida daruur si salaad iyo salaam aleekum noolamaa kana waa yaa halka idin la akaato maraya waradna abuur liqo wax weeye hadalka idin wax weeye aad shuruub inaad xaqiiqad jirtu baan ku hadlayna waa xaqiiqad jirta masandalada iyo maxaydi gudida garxajis waxay soo saareen baad baal ka dhaafisa oo diininaysan baan arinta garxajis lifteed ma isugu waa dacayb ila hadda naayib daarood baa ku qofnaleeg dadbaha ila wax weeye aad qabciidan wali daarood iyo soomaali naayib baa horta ila meel taamac waxa weeyaan waxan tootin diidanida waradu maanta nin baad ka tishadeer oo kuma hadli kartid deeqo aad ku hadli kartaa anuuna garxajis shaqsi baan ka afkaygaan ku hadli karaa ninkaasna garxajis af shaqsi buu ku yahay adkoodu ku hadli karaa يعني إنه هرت قفين تسكح لكن بالعكس وار وحويين الجرحات وار نمن رجع الصحاب قوي عيب وحقوا والله بالله تلا يتابع واللي ممكن يسوس خلاص هذا يعني أيه يروض عيبكوا والله أنا هو حبر وار شرف من نجح ay waxa weeye adiga balinkaaga dhan ee daarood u saabtunaya ee reer aan ahayn madaxa ku sita ee habeen iyo maal reerkiisa caayo jaamacu ee habeen iyo maal reerkiisa caay barta kursi soo dhigtay oo fadhiya daarood reerkiisa هذا المكان هو مكان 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 ayga ku dhashay ad sababa dhaama waa daarad waa hawiye waa walaweyn waxaan waanu dhaafay qaab ciidan oo dad waaweyn baan nahay
الدنيا صومالي والذهب صومالي والذهب أقول ملي صومالي معان كده هرجي سدد كمسرح يلعب بدلات براين ووتش أيا الغوص أيا ضبع أنت الله أكو أسترونيو بل هذا وما توالو هيليا نكا هلو ناركا وحنو هيليا قولي هي قرتدو صدح قولا أسرعي ودنك قولي هي قرتدو حدو موسى وحسوق ايو محي وعمسين سو حاران ماها قولي هي بارلمكو محي وعمسين سو حاران ماها قولي أبنكو صدح جيبا محي وعمسين سو حاران ماها قولي هي وسير رضي ايو وسير ركو حيانك ايا قاسم اياش محي وعمسين سو حاران ماها وقنع ستادي محي وعمسين سو حاران ماها دادكي مداني محي وعمسين سو حاران ماها علو مداني إساق محي وعمسين سو حاران ماها وداد ايا الدولاد مسكح دا لقاب بدلي وقابي قوض بداروض دقو بروغرامي او حاران بينو كسو تشيدا محمد سيدي مولي ان ارنتا دارود خيا هلكا هورتا ان غا تورود دارود الا سمد خيم كدباده بشا 12 بعد دارود داهي سيده ارنتا دارود هلكا ان غا دارود وارير خيرنا ان لغا حدنا واخا وي وا لغا قرب بدي دارب مسيري او سياسيات او دولديت تا ديغان كن كو هادلي كرنا سوماليات تو سوماليا لغا هادلي كرا سياسه دا والته سوماليا با لغا هادلي كرا سياسه دا واخا وي بنتلانا والته با لغا هادلي كرا تو وخيابا بدون لغا هادلي كرا جي لكن دير رير خا حدلو مر ولبا واخا وي يشا با او تيغنا ميشي بو يالا مر ولبا شان با فول خلو با خاغي منس oo reer waa qabiil qabiil la hadii gacanta la geliyo qurub la wada dhaca waay ay saaban ee sababta uu leeyahay ma ku sheegayaa waxa soo dhayba haye horta ar magacan galo guurti la raag magac baa meesha yeela laakiin horta guurti ma jirto dawad taamco loo yino Soomaaliga ay qaabatay horta magaca guurti guurti waxa loo oran jiray odayaal garcas oo wax garab ah oo wax weyn labiistay tan kinina la soo xulay
سامحون لقى صوت ليس تيدا سويرو لقى صوت ليس تيدا إجحش لقى صوت ليس تيدا إنه إحدى عبد الرابع يا شيخ مدر يوحوي شيخ على التوهر يا رجل نوع عسل هاي غير ول بس تيدا إن اللي جت فيه لقى صوت قاضي هاي هرت جورس له بلاه وادو يدو حوي خلافي وين السياسية لبي سديت العط وحوي ما أنت أنت أوقع دلالي حديد ضل الطريعة اللي بيسديت كذا بدي أقولك خلا بيدي بحوي حليني سحاب رج دعون يا عقلي يو عارف نبلا بحاجة ماشي هذا ما جين بيان لي خلاص ماشي وحيد قدومي عن قرط ولي جين يلا بوصل مرنا السياسي وصل رغم هذا ولي السياسة تيجي وقول فرشكم المنافقة طاي قامة شخص كذي شخص عتاق نجده ولا هو صور حرامي زواحد هو صور هذا يعني دقيقة تعمل هذا دقيقة نجده إذا ما هو تعمل فول إنسان كذي يعني تعمل ما هو معه وانصه نعم هو صور بتين تخاو وانصه صعب عيسى وارحقن كريه اللي بيجي سديته كننا نو ولا بين تورن تاي أيو إنك يسيمت إنك يسيب عدن تاي إنك يسيب عيمي والله تعمل هو حوي رج جورت ما أنت فديها كلا برو برد إنك أخوي. طيب أي رك بقول كبل. دا يا ما تواد كرة فريسة دا إلى المدة ويا كيسة. دبي سد تشرب أنا روت دبي سد ما مر دافع إلى الهواء ماشي داوري عن ودنا. دا يوم ولا سوت عليه أنا ما نوي كان. بيع نوع عن حاجة ولا وارني من غير كأنا حفظ أخليك جيت شرين. أي جورس ما أنت جورس أنا قمك عظم. أنا هم ساقو سوق هذا يا. nin guurtida kamid ahaa baad dhintay inankiisii oo fanaan baa galay inankiisii fanaanka haa baad dhintay inankiisii musician baa galay waa keekaasi ma taqaanay jaamac riyoodiga loo dhintay fanaanka ha ah abii baa uga dhintay jaamac riyoodiga guurtida galay jaamac riyoodiga markuu dhintay inankiisii oo fadheer oo musician oday ciidda galay la galay libaaxo inankiisii baa isna ku jira inankiisii baa galay هل يمكنك ان تكون لبي طبعاً كان إنه وحوي قارب أنت ضغط على ضغط سرت بقى سوقين. ما كان ما بقرتوه يا ماشو. ما كان وحوي أروح صورتها. أدي هو جورس دي ما أنا جاي أنا جاي هنا ليه ما تقلنا كم دعاء هنا ليه ما تقلنا تأوي عشرين نقول تسني أبي عشرين. جورس دي أنا فرنا. قان كي يحل كي اللي يدور يحاج عبد الله ليش إبراهيم جه ما ترى قال اللي نوقف فرنا. تبي كيني كرنو النجى ما مرافقتي النجى قبيالتي النجى ما سير ضروره النجى النجى ما عوي يعني النجى هو لو عصام تمشي سويد مركا يعني ما دارين ما دارين نحلا يسقون مدي ما يبغى ما هكاس وارادو قبل يسوي من صدق ساعد يسقون انتو انا وين انا الحين هذا جورت ذا مركا يعني روح وين ما عم بجورت ذي ماشي هذا جورت مترتو واي بارلمانكي واي بارلمانكي واي كوي منا يا بارلمان كانوا وحوي نمنهر تاني أو من يرابا دور كنا صدور يجي نفتو ده نمن تاني يرابا لصدور تاي منك أقوي لأفرتنشري هاي وحي كنا أي كهو سيان نمن كينا وحنا كلا صعنا ينون كرجرني وحنا لصدور توارحل دبارك قرنك وحل قيمي بدأ منها قرن كنا صدور تاي مسؤوليات دمر كل رح الدبان مسؤوليات دي نمك مكان غيره يعني واحد جري جوز ولا خلاص صفتين حسبي سياسة قارب أي مكان واحد صعب توم يعني اللي سياسة دي حسبي أول اللي بطل رنا حسبي نقوله قرة قارب جري جرب سبسب العقد ولا العقد عك غير قشف في النظرة صدقكم بيقعدن تين شن كنوا دولار بيخليتين أنا واحد لبنان ده قارب ورئيسي واحد لهذين وربنا أنا وصدق شن كنوا دولار بيقول بهلينا ده هيسكتش وهم مسكرين يبي لهذين مع إنه طورين أبغى نقول مياني العك جل لفتة دواري كارك عيال
ما هو هذا المكان الذي يجعل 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 هذا المكان الذي يج